بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا چوڑیں گم گریٹی مگنداتے۔ مڑاہداراں، مروچی جمادی الاول ءِ 9، 1445 ہجری انت و ہمے دابا نومبر ءِ ماہ ءِ 24، 2023 سال انت و روچ مروچی جمعہ ئیگ انت۔ جمعہ ءِ روچ بابرکتیں روچے و اے روچا ما گیشاں چہ گیش گوں مردماں ملاقات بکنیں و گیشاں چہ گیش وتی حقا پہ دگرانی حقا دعا ہم بلوٹیں۔ و اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت و گوانکی موجانی سرا مئے توارا سرکنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی جاوید صالح بلوچ ءَ و ہمے دابا نگران انجینئر نصرت اللہ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ ما جہد کنیں کہ گوں شما ہوار ببیں و شما ہم جہد بکنیں کہ گوں ما ہوار ببے۔ یکے دومی گوں ما انٹریکشن بیتیں تا دیوان ءِ توکا گیشتر چاشنی و گیشتر شیرکنی کیتیں۔ ما بگوشاں وتی گلیں گوشداروکاناں کہ اے دیوان ءِ توکا شمئے بہرامندی ءِ واسطہ یک ٹیلیفون نمبرے ہستیں۔ آ ٹیلیفون نمبر ءَ ہم ما گوشیں گوں یا بصورت دیگر بزاں کلوہ یا میسج راہی کنگ ءِ واسطہ یک یا ما بگوشاں کہ نمبرے، آ موبائل نمبرے، گڑا آ نمبر انت 03172446760 ءِ سرا۔ و مئے ٹیلیفون نمبراں پہ انٹریکشن ءِ واسطہ، پہ نزیکی ءِ واسطہ، پہ جڑگ ءِ واسطہ، گڑا آ نمبر انت 08524117779 ءِ سرا۔ شما گوں ما جڑت کت کنے، وتی قیمتی ایں، وتی گران بہائیں، وتی شریں گپ و تراناں گوں ما گوشت کنے۔ مرچی ما گپ جنیں کہ مسترینانی ادب و احترام و آہانی گپانی زورگ، آہانی گپانان نا نہ کنگ و آہانی گپانی زورگا چہ چنچو نپ و پائدگ رسگ مئے واسطہ چنچو المی انت۔ گڑا گوشنت کہ نیکیں و داناہیں مردمانی مجلسا نندگ و پادآہگا چہ، آہانی ہبرانی گوشدارگا پہ دلجمی ءَ گوشدارگ، پہ دلجمی ءَ اشکنگ، آہانی سرا عمل کنگ و مسترینانی ہبراں زورگ انسان ءَ را مزن و مزن نام جوڑ کنت۔ بے ادب و ناپرمانیں مردماناں ہچ وڑیں پائدگ نہ رسیت و آ نہ زورنت پائدہ اشانی ہبراں چہ و نقصان و تاوان باز آہانا رست کت کنت و آ بلکنا زورنت۔ و شیطانا وہدے کہ اللہ ءِ حکما را نہ زرت، گڑا آ مردود جوڑ بوت۔ نوں اے ویل پہ انساناں شریں پنتے کہ حکم زوری ءِ تہا برکت انت و ناپرمانی شومی یے۔ و ما بچاراں کہ ما ہر وہدا کہ مسترینانی گپ نہ زرتگاں، پمشکا بلوچاں گوشتا پیریناں چادرے لمبا بند۔ اگاں ما پیرینانی گپاں کہ نہ زوراں، گڑا یقیناً، یقیناً گڑا ما زوال ءِ نیمگا رویں۔ و انسان ءِ مزنی و شرپداری ءِ راز آئی ءِ عقل مند بوگ انت۔ اگاں اے بنپد پروشگ و دور دیگ بہ بیتیں، تاں انسان ءِ عزت و شرپ ءِ درستیں واب بے مانا بنت۔ عقل یا آبکاری یا آبیاری گوں علم ءَ بیتیں۔ پمشکا عقل ءِ دژمناں علم ءَ را نفرت کنگ ءِ قابل جوڑ کت۔ اگاں جاگہے ءَ کہ علم ءِ مزنی و شرپداری منگ بوت، تاں آ خاصیں پائدگ و آسراتی گروکانی حق لیکگ بوت۔ بلے دنیا ءِ گڈی نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ را چرے قیدا چہ آزاد کت و آئی ءِ ہما دروازگ پہ کلیں انساناں پچ کتنت و نوں اے تہنا مقیم و مالدارانی مال و ملکت نہ انت، بلکیں درستیں انسانانی میراث انت۔ پمیشکا انسان و انسانیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ اے مزنیں احساناں بے ہیال کت نہ کنت۔ اے انسانی نسل ءِ سرا محسن انسانیت ءِ ہما احسان انت کہ ہر وانندہ و علم ءِ ہدابند ایشی ءَ منیت۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تعلیم ءِ سر و سوج آئی ءِ ہدایت ءَ دنت و آئی ءِ درس ءَ دنت و پمیشکا سیاہ شپانی چراگ و رہشونی بستار ءَ، رہشونی ءِ بستار ءَ دارنت۔ و اللہ پاک مارا اے عقل و ہوش ءَ بدنت و اے قابل جوڑ بکنت کہ ما چراہاں چہ پائدگ چست کت بکنیں۔ نوں ما گندیں کہ مستریں مردم ءِ گپانی زورگ، مستریں مردمانا گوش دارگ، مستریں مردمانی دیوانا نندگ، مستریں مردمانا عزت و ادب ءِ نگاہ گوں چارگ و گوں کسترینانی سرا شفقت کنگ، اے یک جوانیں چیزے مئے شمئے واسطہ بوت کت کنت۔ مڑادار، نوں ما رویں یک جوانیں پربندی ءِ نیمگا۔ اے پربندا گوش داریں، پدا کائیں۔ اگاں شما ہوار بوگ لوٹے مئے دیوانا، 08524117779 ءِ سرا شما ہوار بوت کت کنے۔ کہ زہیرانی کتگ دل ٹپی، کہ درد و دورانی دوا کہ کدی کائے۔ تو منی زند متا، تو منی زند متا، کدی کائے؟ پلیں استانی سبا کدی کائے؟ تو منی زند متا، تو منی زند متا، کدی کائے؟ پلیں استانی سبا کدی کائے؟ تو منی زند متا۔ گسرے تیراں زہیرانی کتگ دل ٹپی۔ گسرے تیراں زہیرانی کتا دل ٹپی، کتا دل ٹپی۔ درد و دورانی دوا، درد و دورانی دوا، کدی کائے؟ پلیں استانی سبا کدی کائے؟ او منی زند ماتا، او منی زند ماتا، کدی کائے؟ پلیں استانی سبا کدی کائے؟ او منی زند ماتا۔ یا تو کیتی منا گوستگیں روچانی بہار۔ یا تو کیتی منا گوستگیں روچانی بہار، روچانی بہار۔ میرے آزام تو پدا، ہاں، میرے آزام تو پدا کدی کائے؟ پلیں استانی سبا کدی کائے؟ او منی زند ماتا، ہاں، او منی زند ماتا، کدی کائے؟ پلیں استانی سبا کدی کائے؟ او منی زند ماتا۔ کرتگیں پال تہی دان تو ششما گوستا۔ کرتگیں پال تہی دان تو ششما گوستا، تو ششما گوستا۔ تو وتی عہد سرا، ہاں، تو وتی عہد سرا کدی کائے؟ پلیں استانی سبا کدی کائے؟ او منی زند ماتا، ہاں، او منی زند ماتا، کدی کائے، پلیں اوستانی سبا کدی کائے، تو منی زند متا، تو منی زند متا، تو منی زند متا۔ درد و دورانی دوا، درد و دورانی دوا، کدی کائے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاہداریں گوشداروکاں، اے دیوان ءِ توکا ما جہد کنیں کہ شمارا ہم سرپدی بدییں، چونکہ موسمانی بارہ ءَ و چوش کہ ایندگہ ہما سرگرمیانی بارہ ءَ، ایندگہ وشیں حالانی بارہ ءَ و ہما روچانی درگت ءَ ہم ما شمارا جہد کنیں کہ سرپدی بدییں۔ بلے باز رندا ما بے ہیال بیں، باز رندا مئے دیما اے چیز نیاہاں و پمشکا آ چیز، چی گوشنتی، ایکسپٹ بنت، چی گوشنتی؟ ایگزٹ باں، یعنی دستا چہ لگوشاں رواں۔ جی، برے برے مردم انچیں گپاں ہم پسی کہ آ گپ دلا کے دپا نیتیں، بلے مردم کمکے چو پریشان بیتیں۔ ایگزٹ بنت، ایگزٹ مقصد بزاں ترا چہ گسر بنتیں و آ اسکیپ ہم بنتیں، بزاں رونت، لترنت، شترنت۔ یک موسمی حالی ءِ نیمگا رویں۔ شمارا موسمی حالی دیں کہ محکمہ موسمیات ءِ کارگل ءِ حالانی ردا، بزاں آؤکیں 25 تاریخ ءَ یک ہورے ءِ گمان ظاہر کنگ بوتا۔ نوں اے ہور کجا کجا بیتیں؟ اے ساہتا گوشی بلوچستان ءِ گیشتریں دمگاں گوریچ نزور بوتگ و داں مرچی شپا بلکنا ہلاس بہ بی، ہتم بہ بی۔ و پونشی بزاں کہ 25 نومبر ءَ، باندا، 25 باندا ہے نا، پونشی نہ، جاؤ۔ باندا بزاں 25 نومبر ءَ بلوچستان ءِ لہتیں دمگاں ترندیں ہورانی گمان ظاہر و پدر انت۔ چوش کہ ماڈلانی تہا کمکے کنفیوژن ہم ہستیں، بلے the post ایکٹیوریٹ ویدر ماڈل ءِ ردا کہ ایکوریٹ ایں، ایکوریٹ ماڈل، بزاں ہما کہ راستیں، ایکوریٹ ویدر ءِ ردا یا پیشن گوئی ءِ ردا، ہما کارگل ءِ کارگس ءِ ردا، بزاں پونشی گوادر و کیچ ءِ بازیں دمگاں ترندیں ہور بوت کنتیں و ڈگار و ڈیم ہم پر بوت کت کننتیں۔ کور و شیپ ءَ ہار ہم بوت کننتیں۔ اے بزاں کہ رپورٹ ات، اے محکمہ موسمیات ءِ کارگس ءِ رپورٹ ات۔ نوں ما کائیں کمکے زمستان ءِ نیمگا۔ گوشن کہ آدگہ سیہیں موسم کہ استاں، چوش کہ ما بچاراں گرماگیں، ایرہتیں، او پد نوں زمستانیں، او آئی ءَ چہ پیسر کسیں یک موسمے بہار ہم گوشگ بی، او اے کسیں موسماں۔ نوں اشانی چہ پد کیتیں زمستان۔ بزاں موسم، کجام بھی یک ساہدارے یا آ انسانے بہ بیت کہ دلوتے یا مرگے بہ بیت یا لولکے، انچو آئی ءَ را نقصان و تاوان و تکلیف ماں اے موسم ءَ آ گندنتے، آ دگہ سہیں موسم ءَ نہ گندنتے، بزاں سارتی ءِ موسم ءَ۔ اے موسم انچو سرد انت کہ باز نزوریں و بے پوشاکیں، بے نپاد و بے لوگیں انسان ءَ باز، سک باز سردیں ہلکاں، بلکنا ڈنا بستگیں دلوتاں، بلکنا مرگے، ہما مرگ بہ باں بالی یا کہ لولک بہ بنتیں، او اشاناں کشگ ءِ صلاحیت ءَ اے موسم داریتیں۔ بلکن تو گوشتے کن کہ مرگ ءِ ارجانی ہم کن، چونکہ ایشی ءِ ناما چہ پیداور انت، انچو اے موسم ءِ جند انت، او پمشکا وہدیگی مردماں اے موسم ءِ تچک و راست و یک و ٹک بستگ کہ زم استان، بزاں زمستان، زم استان، بزاں اے موسم چو زمے ڈولا مردمارا دجیتیں۔ و سک باز مردم سردیں، سکیں سردیں علاقہانی نندوکیں مردم، ہند و دمگانی مردم و درچکانی تمامیں تاک کہ استیں، سدنت و کپنت و ہنچو لگیت کہ آ ہشک انت، در حقیقت آ ہشک نہ انت، بلے آئی ءَ را ہم نزور کنت۔ چونکہ صنوبر ءِ درچکے ماں کوئٹہ ءَ ایں۔ جی، جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی سر، ما عبدالباقی جعفر گپا سر، ریڈیو آواز ہچ وڑا صاف نہ ایں سر، کٹنگ پیداک ایں، ہچ وڑا نہ آگا ایں۔ ہاں، بارے تو ریڈیو نوں چون ایں؟ نوں آواز صاف و سلئی ایں؟ بلکہ برز بوتا، کٹنگ بوتا۔ نہ سر، آواز سر ہچ وڑا سمجھا نہ آگا ایں، ما ریڈیو اے دیما چینج کتا، آ دیما چینج کتا، سمجھا ہچ وڑا نہ آگا ایں۔ جی، گڑا ما، تو پدا مارا ٹیلیفون بکن، اے ساعت، ہاں؟ نو شر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، شر۔ گڑا ما یک سوتے شمار گوش داران تنا وحدہ تک گڑا پدا ریڈیو کے صاحب بھی گڑا شمے گوشانی ندر بیتیں۔ اے سوت ما ہم چیک آؤٹی کناں دانکہ آواز صاف و سلیا بیتیں۔ جی، ٹیلیفون کو مجھے۔ جی، کئے گپ ہے؟ عزیز ڈولی، ریڈیو توار چون شمے کرا؟ نوں کمکے بہتریں۔ نوں شریں۔ نوں تو شے کہ شرتریں۔ نوں بہتریں۔ برحال ما مرچی گپ جنگیں ادب و احترام بارہ کہ مسترینانی گپانی گوش دارگ و مسترینانی گپانی سرا عمل کنگ و وتارا چہ ہما ہرابکاری و سلکاریاں چی رکینگ ءِ سبب جوڑ بی۔ اے بابت ءَ تو چی گوشے؟ حقیقت واجہ مستریں مردم، پیریں مردم گوشتہ، مستریں مردم گوشتہ، مستریں مردم چادر ءَ کن بزرگ ایں۔ پیرین ءَ چادر ءِ لمبا بر۔ گپے گوشی سوج داں، بزرگ بزاں کن، آ تئی ہمراہ بی، سجیں کار تو ہرابیں کار نہ کنے۔ صحیح، صحیح۔ یعنی تو مستریں مردم ترا ہر جگہ زورگی، ہمراہ کنگی، آئی گپ ءِ احترام کرا، آئی شریں گپ ترا سوچا، آئی گپاں بزور نا۔ بالکل، بالکل۔ مستریں مردم ہستے نا تو ہرابیں سوج نہ داں۔ جی ہاں، بالکل، بالکل صحیح گوشے۔ سلامت باتے سر، اللہ باتے، خوش باتے، آباد باتے۔ تو ہم گوں شما ہوار زندگ باتے، ہست باتے، اللہ ترا مجتی۔ مرچی جمعہ ما اتکو کہ پروگرام ہمیشہ گوش دار گوں۔ ہاں، ہاں، نوں تو ڈن درا روگے، زی منی حالاں تو نیتکی کہ زی تو دیوان ہم گوش نہ۔ گاڑی چلائینتا، مرچی بھی تو بھی چلائینتا۔ ہاں، زی ما انچو گوشتا۔ آؤ کہ اے لاپ والینگ لوٹی، ہشکیں نندگا کار نہ بی۔ بلے، بلے، بلے۔ جی، جی، وعلیکم السلام۔ تو ہم سلامت باتے۔ آہگے گوں ما جڑگے گوں دلے جہلانکا منت وارے شمے۔ جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر عبدالباقی جاپان گوں تو ہم تران چہ ریڈیو تربتا چی۔ جی، جی، نوں آواز صاف بو؟ سر صاف ہے، بس سر شوق نہ ہے سر، آواز سر ہچ وڑا گش گش سک سک باز نہیں سر، کوشش بکنے ٹرانسمیشن ہم چیاں شا موڈ سیٹ ساتھ بکنے فریکوینسی۔ برل ادا مان چیک کنگا منی کرا صاف ہیں۔ تو بلکہ شاید نزدیک ہے، ادا من کرا چار گام راہ سر، تھوڑا صاف نہ ہے، ہمیں بس مراد شمار بار زورگا نہ، نہ ہمیں حسابا۔ اچھا، اچھا، نو بہرحال، بارے کجام وجوہات بیتیں، کجام سبب بیتیں، چی وجہ ہیں، چی سبب ہیں کہ آواز صاف و سلیا نئیتیں شمے کرا۔ بلے پدا ہم تو دیوانا گوش دارگا ہے۔ بہرحال ما گوش دارگا ہم صاف ہیں، ما لوگا بھی گوش داشتگا صاف ہے۔ تو بجلی حد و ابیلن تو نہ ہے، بجلی لینانی کرا نہ ہے۔ سر بجلی ہے نا، ما، من کمرہ توکا سر بجلی ہچ نہیں، گیٹ دپے کمرہ ہے، چھوڑے سسٹم من کرا نہیں۔ جی، جی۔ بلے، بلے، ہمیں گیٹ دپے کمرہ ہے، ادا واقعی نیستیں بجلی آسراتی چوشیں خاصی رنگا کہ تو بگوشے کہ آ ڈسٹرب کنتے یا پنکھے یا دگہ چیزے، آیا تو نہ سر، ڈسٹرب نہ ہوا سر، ما کہاں سے سرال نے تو سے گپ جنا۔ بلے، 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 جی۔ سر آواز پیداک ئے نا؟ جی، جی، بالکل آواز تئی شوق شوق ءَ پیداک ئے۔ جی سر، چونائی گپا آ مردم، آ چک، آ ٹک سر وتی ہستیں مستریں مردمانی عزت و احترام ءَ کناں، وتی ہستیں پت و مات ءِ عزت ءَ کناں۔ آ سر بے سوبین نہ باں، تو ہر وقت زندگی توکا ہرچ کارے بکناں تو آ سوبین باں، تو کامیاب باں۔ جی۔ تو باید ہمیشیں کہ مارا ہم لوٹی سر، ما چہ وت و کستریں مردمانی ہم عزت و احترام ءَ بکنیں، چہ وت و مستریں مردمانی ہم عزت و احترام ءَ بکنیں۔ اگر بازاریا روگا ایں، ڈگیا ما روگا ایں سر، اگر پیر کماشے ہاں۔ جی۔ پتے گونے تو ما آئیا ببریں گو۔ بلے۔ اے سک سکیں بلائیں سر۔ رسی اب دوئیں مردم زان کہ اے شریں مردم عزت و احترام آ حد تک۔ جی، جی۔ جی، بالکل۔ تو باید ہمیشیں کہ ما وتی ہستیں پت و ماتانی عزت بکنیں، مستریں مردمانی عزت بکنیں۔ جی۔ جی، جی۔ ہما جاگہ ہم کار کنیں تو آفیسرانی و مردمانی ہم عزت بکنیں۔ جی، جی۔ سر کار زندگی سر شریں وڑیا کامیابی نیمگا سر روت۔ روت ہیں، صحیح گوشے۔ لک منتوار آہگے گوں ہمراہداری کنگے دیوانے تہا۔ من طرفا چہ سلام برسی۔ سلامت بات ئے، روچ تئی وش بات۔ جی، وش و وشدل و وژنام بات ئے۔ آہگے گوں ما جڑگے گوں دل ءِ جہلانکا منتواریں۔ عبدالباقی جاپان کہ دیوان توکا جڑتگا، بلے آئی ءِ زنگ و شکایت وتی جاگہ برجاہیں۔ مئے انجینئرنگ ٹیم ہم وتی جہدائیں کہ آواز صاف و سلہی ءَ بیت و شمئے گوشانی ندر بہ بیتیں۔ چونکہ باز جوانیں گپ جنن تو پمیشکا سبب ہمے بوت کت کن کہ مئے آواز صاف و سلہی ءَ نہ روتیں۔ آہاں گوں سر نہ بیتیں۔ و جاوید ءَ را کمکے ما ریکویسٹ کناں کہ آواز ءَ کمکے برزتر بکن۔ کمکے ہلکا برزتر۔ مسترے بکن، گڑا بلکنا بوت کت کن کہ آواز سوتانی رنگ و دروشم ءَ کہ گراؤنڈنگ ءِ مسئلہ بوت کت کن، بلے چوش کہ مرچی موسم ہم شر ایں، ارتنگ ءِ آپے ہم بندوبست بوتا، آ ہم پراپرلی آپ ورگ ءَ ایں۔ نوں وجہ چے ایں، سبب چے ایں کہ کر کر و کر کر مان انت ءُ آواز سدگ ءَ ایں، آواز پرشگ ءَ ایں، نوں ایشی ءِ بنکی وجہ چے بوت کت کنت ایں؟ اے ساعت و دمان ءَ رویں یک جوانیں پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ترا بیاری پدا او دلربا، مولا ترا بیاری۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداراں، گوریچ ءِ بارہ ءَ ما گوشیں کہ اے یک دوری ہند و دمگانی گورتگیں جمبر کہ سک برز شنگ گپتگیں ہما رنگے ءَ بہ بنت تو آہاناں گوہریچک یا گوریچ گوشنت۔ و اے بلکنا ایشانی ہما گوہریچکی ءِ سبب ءَ یا ہما کہ گوریچ گوش نام کہ دیگ بوتا، بلکنا اے در حقیقت ءَ سربین لہرے۔ اے انچو شنگتگ انت تو گوشے کہ کالب کالب ءَ شم شم کتگ انت۔ و اے سک برز انت و اے ماں آزمان ءِ ہما دیما چو پاتالیں تگرد ءِ پیما شم شم انت و چہ اے جمبراں چی ہور ءِ گمان ہچ نہ بیت انت۔ و اے تہن و ایوکا گوریچی رنگ و دروشما ظاہر و پدر بنت انت۔ یک ٹیلیفونے جڑتا۔ جی، السلام علیکم۔ مرچی آواز ہچ زانگ بوگا نہ انت۔ تو ہچ منی گپا نہ سمجھگا ئے؟ نا، ما برزی بکناں، جہلی بکناں، تو منا اے سوجا بدے۔ گجگج مانے، باریں جہل کن جاوید۔ آہاں۔ نا، ریڈو تئی درستانے چون پجیگا ہراب بنت۔ جی ہاں، گجگج مانے باریں کجا چہ ریفلیکٹ بو۔ نو چون ہے، نو شرتر بو؟ انگت ہچ شر نہ، باریں ریڈو آواز برز بکن، جاوید فل ڈاؤنی بکن باریں۔ نو پدا دوبارہ۔ نو شر ہے؟ بہرحال ہمیشہ۔ جی، عزیز ڈولی آگے۔ ہاں، بس شر، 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 شر۔ ہاں، شر، شر، بس لک منت وار آگے گوں ہمراہداری کنگے، دیوان تہا جڑگے اور مارا سرپدی دیگے۔ گڑا شینک ہم یک جمبر گونگیں چیزے، گوہریچ ہم یک گوہرا ریچیتیں، او آ گوریچ گونگا ہم زانگ بی کہ آ سیربین لہر آئی توکا ہوار بی، گڑا اے گوہریچ کو سیربین لہر ہمے موسم آرا گوریچ گوشاں۔ او درمیان شینکاں کہ ما گندیں، او اے سک تنک و راڈ راڈ و شنگ گپتگیں ہما جمبر انت کہ آزمان ءِ دیما ہنچو ظاہر و پدر انت، تو گوشے کہ ململیں گدانی تاک پچ کتگ انت و ہما دراج بری شنگینتگ و بال داتگ انت۔ انچو تنک انت کہ ایشانی تنکی ءَ چہ آزمان ءِ سبزی ہم گندگ ءَ کیت انت و اے جمبرانی ہچبر اے جمبر ہم ہور نہ گوارنت و نہ شنزنت۔ و ٹنٹیں موسمے ہم کیت انت، یک موسمے کیت انت کہ ٹنٹ بیت انت۔ چوناہا عموماً ٹنٹ ہورا چہ پد بیت انت و اے زمستان ءِ وہدا بنت انت و اے ہم چو شینکانی پیما تنکیں جمبراں، بلے چہ شینکانی ہما شینکاں چہ گیشتر آ اسپیتر و برزتر رونت انت، برزا بنت انت کہ آزمان ءِ دیما ظاہر و پدر بنت انت۔ گڑا بے گواتا ٹنٹ و سرد بیت انت۔ انچیں سارتی مانیت کہ تئی لنککاں ہم چوٹ کنت۔ گوشنت کہ چہ ہمیشاں چہ بزاں ٹنٹ ایر رچیت انت و ماں آزمان ءِ دیما تو گوشے کہ جمبرانی ہما بدل ءَ برپ رستگ انت و اے ہم ہچبرانی ہچبر ہور نہ کننت و نہ گوارنت۔ خیر، باز گپ و بنت، بلے نوں ما کائیں شمئے وہد و پاس اتکا، شمئے کلوہانی بنداتی کلوہ کہ منی دیما ایر انت، مئے گلیں گوشداروک احسان اللہ آسکانی ئیگ انت۔ واجہ احسان اللہ آسکانی مئے دائمی گلیں گوشداروکے و مارا کلوہ راہی کنت و دیوانا گوش داری۔ ہر حالت ءَ کہ آئی کرا ریڈیو کہ سر بیتیں، مارا واجہ حال نہ داتگ کہ ریڈیو ءِ آواز صافیں صاف نہ۔ نوں من نزاناں آسکانی ءَ چون روگا ایں، مئے آواز صاف و سلہ ءَ، اگاں نہ، صاف و سلہ نہ ایں۔ سلام دیگا انت، وعلیکم السلام، گوشیں کہ من احسان اللہ آسکانی چہ تربت آسکانی ءَ کلوہ دیم دیگاں، بزاں میسج کنگاں۔ جی ہو، موسم گرم و سرد و خداوند واجہ جند شان انت، بلے پہ انسان ءَ نقصان و پائدگ مند بہ بنت۔ چوکہ انو توم کشان انت، اورا چی زمینداراناں باز پائدگ بیتیں۔ باز جوانیں معلومداری تو مارا دات کہ انو توم کشان ءَ، بالکل ما ہم سرپدیں، مئے گلیں راج بازینے سرپد و بازینے ناسرپدیں، بلے تئی کلوہ ءِ اشکنگا چہ پد گڑا سرپد بوتاں۔ تو وتی سلام دائمی وڑا درستیں کل بلوچ ءَ را داتگ انت، تئی لک منتوار۔ تربت ءَ چہ عزیز ڈولی گوشگ ءَ ملائی بازار ءَ چہ، وشیں سرحالے و سلام برسی عبدالباقی جاپان ءَ و مستری سرور ءَ را و سوتی عبدالعزیز ءِ پر بکن جی جہد کنے، عبدالعزیز ءِ توارا یک جوانیں پربندے شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنے۔ مڑداراں، اے بوتاں شمئے روان داتگیں موبائلی کلوہ۔ نوں دیوان ءِ گڈی وہد و پاساں ما بس ہما یکیں گپا جنیں، یکیں ہبرا گوشیں کہ نوں وہد و پاس بوتگ انت ہلاس، بلے ہر وہدا مسترینانی گپاں گوش بدارے، مسترینانی گپاں بہ منے۔ وتی توکا حوصلہ، مہر پیداک بکنے۔ اے نہ انت کہ جذبات چی کار نہ بنت شر، بلکنا کار ہما وہدا بنت شر کہ مردم چون بی جاوید؟ مردم ءِ کار ہما وہد ءَ شر بنت کہ مردم دومی مردم ءِ شریں گپاں گوش داریت و عمل کنت۔ گوں ہمے گپاں لوٹیں اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی ساہگ ءَ بات ئے۔ انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، جہد کنیں کہ اے دیوان ءَ ہم یوٹیوب ءَ اپلوڈ بکنیں۔